اگے ویسے ہی رمضان آئی گیا، تے رمضان وچ اے جناب ساریاں چیزاں ضرورت آلیاں۔ تکی سکنے ہو ماشاءاللہ، خواجہ برادرز اینڈ سنز ٹریڈرز۔ السلام علیکم، میں ارسلان سوسا، تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر تساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی کے حاضر ہوئے ہیں۔ اج جناب موسم جیہڑا ماشاءاللہ بڑا زبردست ہے۔ تے ہن اساں جائی رہے ہیں بازار، بازار کیاں جائی رہے ہیں جناب، اتھے اساں نے ایک دوست نے، انہاں جناب ماشاءاللہ نواں کاروبار شروع کیتا ہے، تے انہاں ایسی کہ اساں نے شاپ نی ویڈیو بنانی ہے۔ تے ویڈیو شروع کرنے تو پہلے جیسے چینل پر نویں، اس چینل کی سبسکرائب کرو، جیہڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو، تاکہ اساں نی نوی ویڈیو نا نوٹیفیکیشن تک آسانی نال پہنچنا رہے۔ تو ہن سب تو پہلے جلنے آں بازار، تو اس تو بعد اسی دسنے آں ماشاءاللہ انہاں نی جیہڑی نوی دکان انہاں بنائی ہوئی ہے۔ اے جناب سب گڈی اساں نی۔ A few moments later. اے جناب اساں پہنچی آئے آں پٹی چوک۔ سامنے جناب پنجاب بینک ہے، تے اس نے سامنے تساں تکی سکنے ہو کہ خواجہ برادرز اینڈ سنز ٹریڈرز۔ ماشاءاللہ نواں کاروبار شروع کیتا ہے انہاں۔ تے ہن اساں اندر جلنے آں تے اندروں صحیح جناب دسنے آں پورا، مطلب انہاں اندر کیا کوئی سسٹم ہے، کیہڑی کوئی چیزاں جناب ورائٹی اتھا اندر رکھی ہے۔ کچھ دن ہوئے نے انہاں ماشاءاللہ نوی دکان اتھا اوپن کیتی ہے۔ ہن جلنے آں اندر تے نال تساں کی وی دسنے کہ ادھر کیا کوئی صورت۔ اے جناب اساں اندر انٹر ہوئی گئے آں تے ماشاءاللہ تکی سکنے ہو کہ ہر ورائٹی اتھا موجود ہے۔ اے جناب تساں تکی سکنے ہو کہ ڈرنک وغیرہ آئی گئے۔ اس تو علاوہ تساں کی پتہ ہے کہ گرمیاں وی آئی گئیاں نے، تے اتھا جناب انہاں کول ماشاءاللہ آئس کریماں وغیرہ وی ہن۔ اگے جناب گرمیاں جی اچ کوئی چلسن ٹھنڈیاں آئس کریماں دے نال، ٹھنڈیاں ٹھنڈیاں جناب کرپس وغیرہ ہوئی گئے، باقی جناب سرف وغیرہ ہوئی گئے، صابن، ادھر جناب بچیاں نے پیمپر وغیرہ ہوئی گئے۔ اس تو علاوہ ادھر ہر چیز جناب سے کریانے اتھا موجود ہے۔ اگے ویسے ہی رمضان آئی گیا، تے رمضان وچ اے جناب ساریاں چیزاں ضرورت آلیاں۔ باقی جناب اے جناب بسکٹ وغیرہ آئی گئے، ادھر پاستے ہوئی گئے جناب، کیچپ، اے پتی وغیرہ۔ باقی اے اس تو علاوہ بسکٹ، اے اسی پتہ کہ اگر رمضان وی آئی گئے تو رمضان وچ جناب کھجور وغیرہ چلنی ہے۔ کھجور ماشاءاللہ دو ترے قسم نی انہاں کول کھجور ہے۔ تے لگنی تے جناب اصلی کھجور ہے۔ ادھر اچھو تے اس تو علاوہ ادھر تساں کی جناب ہر چیز اتھوں لبھی جاسی۔ اور جس طرح ایس تکی سکنے ہو جناب، ٹافیاں وغیرہ ہوئی گئیاں۔